ਕੋਲੋਂ ਆਵਾਮ ਪਹੁੰਚ ਗਈ ਹੈ ਮੈਂ ਘਰ ਸੁੱਤਾ ਪਿਆ ਮੈਂ ਕਿੱਥਾ ਆਵਾਮ ਪਹੁੰਚੀ ਹੈ ਤੇਰੇ ਤੇ ਠੀਕ ਹੈ ਤੇ ਵਡੇਰੀ ਆ ਕੇ ਜੀ ਤਾਨੂੰ ਆਵਾਮ ਚਾਹਦੀ ਪਈ ਹੈ ਹਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੂੰ ਆਵਾਮ ਦਾ ਸਾਥ ਰੇ ਇਹ ਨਾ ਐਮਪੀਐਮ ਨੇ ਕਰੇ ਅੱਗੇ ਖੂਨ ਪੀਂਦੇ ਹਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਕੰਟਰੋਲ ਕਰਾ ਆਵਾਮ ਦਾ ਸਾਥ ਰੇ ਆਵਾਮ ਦਾ ਖੂਨ ਨਾ ਪੀਵਾ ਦੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਅਮਰ ਜਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ مجید خان زندہ باد آیا آیا پتنگ آیا پتنگ آیا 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 پتنگ چل سردار صاحب پانی گدی شدی کو نہیں انشاءاللہ میری نہ سیکل ہے نہ کھوتر ہے انشاءاللہ میں ہاتھ ریڑی تے ویسا درخواست اپنی جمع کراواں میں غریباں دا ساتھ رہسا نہ او میں ایم پی ہاں نہ او میں ایم ایل اے ہاں انشاءاللہ میں غریباں دے نال باسا کلے بھی غریب اُتے باسن میں اُتے باسا اے او ایم پی نہیں ہے زندہ باد ٹھیک ہے زندہ باد سردار صاحب رقبہ تو چوکھے نہ ہے رقبہ میرے لو کلے میں غریب عوام دے اُتے لا دے میرا تالیاں تالیاں عوام میں پہنچا رہی ہے عوام تو جا رہی ہے عوام چٹنی نہ روٹی کھاتی میں چٹنی نہ روٹی کھاتا اے نہ کوئی مرغا کھاملا ہے نہ گوشت کھاملا دورے دورے میں